يقول تجور الليالي والزمن جار واظلمه، وعشنا على ذا الجور حالة مشردين، درسنا الحياة دروس والوقت علمه، ومن بعد طول الدرس صرنا معلمين، وسرنا على كف القدر دون نعلمه، بما يخفي الواقع وراء سره الدفين. خدعنا زمان في قناعه تبسمه، وثور عجاج الشر في محكم الكمين، وشفنا من اقرب ناس ما يكلف الظما، جروح تشيب الطفل وتنحل البدين. هذا ركز الطعنه على الظهر واحتمى، وهذا على بيع الرجاجيل يستعين، وهذا يحط السم في شكل بلسمه، وذا من لظى حقده تمسى مع اللعين. وهذا هو الواقع وذا امر ملزمه، وحسب الحظوظ تلاحظ العسر والأليم. ألا ما لنا إلا العظيم المعظمة، وما خطها الباري سلكناه واثقين، سواء ندعس الجمرة ولو ناكل الحمى، ما براحة الدنيا وفي الآخرة.